حضرت علامہ مولانا مفتی محمد طیب عرفان باروی، انہاں دے آوݨ توں پہلے نعرے دا جواب ݙیسو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر، إن قرآن الفجر كان مشهودا. ومن الليل فتهجد به نافلة لك، عسى أن يبعثك ربك مقاما محمودا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وآله وسلم: أنا أول من يحرك حلق الجنة، فيفتح الله لي فيدخلنيها، ومعي فقراء المؤمنين، وأنا سيد الأولين والآخرين. صدق رسوله النبي الكريم. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا نور الله. مختصر حمد و ثنا، درود و سلام دے بعد دعا ہے، اللہ پاک اڄ دی بابرکت حاضری اپݨی پاک بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ استاد الحفاظ محترم جناب حضرت علامہ پیر سید عامر حسین شاہ صاحب بخاری، اللہ پاک آپ دے ایں علمی گلستان کوں تا قیام قیامت آباد و شاد فرمائے۔ کافی دیر توں اے محفل جاری و ساری ہے۔ علماء کرام کثیر تعداد تشریف فرما ہن۔ محترم قبلہ قاری صاحب وی آیات بینات دی تلاوت نال تہاݙے قلوب و اذہان کوں منور فرمائے۔ استاد الحفاظ، خطیب اہل سنت، پیکر خلوص و محبت حضرت علامہ کاشف رسول سعیدی صاحب، آپ نے بھی ذوق اور شوق نال اپݨی حاضری پیش فرمائی ہے۔ قاری محمد خوشحال صاحب دی طرفوں پیام نامہ موصول تھیا۔ اللہ دا شکر ہے، وعدہ وفائی دی توفیق ملدی پئی ہے۔ دستار فضیلت دا اے پروگرام ہے۔ دعا ہے اللہ پاک جتنے بچے اس ادارے وچوں دینی تعلیم حاصل کر ڳئن یا کریندے پئن، مستقبل دا انہاں کوں دین دا چوکیدار بݨاوے۔ احباب ذی وقار، دنیا تے کہیں بندے دا ایہو جھیاں عقل کائنی کہ اوں عقل اچ کما حقہ حضور دیاں شاناں سما سڳن۔ او لوگ راہ حق توں بھٹکن جنہاں حضور دی شان اچ کٹ وٹ کیتی، ترازو چاتا، پیمانہ چاتا۔ ساݙے بزرگاں جیلے آکھ ݙتا تاں ڳالھ ہی ختم ہو ڳئی کہ بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ رب دے بعد دنیا تے جیڑھی ہستی کوں ساریاں شاناں ٹھانجن، اوں ہستی دا ناں حضرت محمد مصطفیٰ۔ حضور دیاں انہاں شاناں دے وچوں حضور دی ہک شان ہے مقام محمود۔ سبحان اللہ۔ جیندا تذکرہ ایں آیت شریف وچ ہے، جیکوں میں خطبے دا حصہ بݨائے۔ اور اے حضور دی وکھری شان ہے، اور اے حضور دی او فضیلت ہے جیڑھی 1.25 لکھ نبیاں وچوں اللہ ٻیا کہیں کوں کائے نہیں ݙتی، فقط تہاݙے تے میݙے نبی دے حصے چ آئی ہے۔ اے اساں تساں خود اپݨی شان رولی ودے ہیں، نہ تاں حضور دی امت دی وݙی شان ہے۔ تہاݙی تے میݙی وݙی شان ہے۔ میں حدیث پڑھداں، تہاکوں اندازہ تھیسی۔ نبی سئیں صحابہ دے مجمع وچ ٻہہ کے فرمائے، صحابہ، انا حظکم وانتم حظی، تہاکوں مبارک ہووے، امتاں وچوں تساں میݙے حصے وچ آئے وے، 1.25 لکھ نبیاں وچوں میں محمد تہاݙے حصے چ آیاں۔ تاں اے فضیلت ایݙی وݙی ہے جیندے اتے جتی ناز کروں گھٹ ہے کہ حضور ساݙے حصے چ آئے۔ عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ محبوب، عنقریب تیݙا رب تیکوں مقام محمود عطا کریسی۔ ہݨ تساں سوچیندے ٻیٹھے ہوسو کہ مولوی صاحب اے مقام محمود آلا لفظ تریجھی چوتھی دفعہ زبان توں ریپیٹ کریندا پئے، آخر اے مقام محمود ہے کیا؟ صحیح بخاری وچ خود ایندی تفسیر موجود ہے۔ یا رسول اللہ، ما ہی مقام المحمود، اے مقام محمود کیا ہے؟ میݙے نبی فرمایا، ہو مقام الشفاعۃ، مقام محمود کولوں مراد گناہگار امت دی شفاعت ہے۔ مستدرک حاکم دی حدیث پاک ہے، ابن حبان دی حدیث پاک ہے۔ میݙے نبی فرمائے کہ شب معراج میݙے پروردگار میکوں لامکان تے سݙوایا۔ اللہ میکوں سݙوا کے چوݨ عطا فرمائی۔ حضور فرمائے، خیرت بین ان یدخل نصف امتی فی الجنۃ۔ اللہ میکوں چوݨ ݙے کے فرمائے، محبوب، اگر توں آکھیں تاں تیݙی ادھی امت میں رب بغیر حساب دے جنت داخل کر چھوڑاں۔ یا محبوب، اگر توں آکھیں تاں تیکوں میں شفاعت دا حق ݙیواں۔ ادھی امت کوں چݨے محبوب مرضی ہیوی، شفاعت کوں چݨے مرضی ہیوی۔ حضور فرمائے، فاخترت الشفاعۃ، میں ادھی امت کوں نہیں چݨیا، میں شفاعت کوں چݨیا۔ یا رسول اللہ، او ادھی امت تاں بخشیندی ہئی، تساں ادھی کوں چھوڑ کے تے شفاعت کوں چݨے چا؟ حضور فرمائے، لأنہا اعم، میݙے رب دا میݙے نال وعدہ ہے۔ اللہ میݙے نال وعدہ کر کے فرمائے، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ اللہ ݙیہاڑے قیامت تے شفاعت the quota میں محمد کوں عطا کریسی، ول پچھسی محبوب راضی ہیں؟ اللہ وت ݙیسی، ول پچھسی محبوب راضی ہیں؟ اللہ ݙیندا ہی آسی، پچھدا ہی آسی، ݙیندا ہی آسی، پچھدا ہی آسی۔ حضور فرمائے، میں اوں ویلے راضی تھیساں جیلے میݙا آخری امتی جہنم وچوں نکل کے جنت پہنچ ویسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، علماء اہل سنت۔ اتھائیں ہک حدیث ابن خزیمہ اچ ملدی ہے۔ حضور فرمائے کہ لکل نبی دعوۃ یستجاب لہ، اللہ ہر نبی دے کوٹے اچ ہک خاص دعا رکھی ہے۔ امت تے جݙاں مشکل ویلا آندے، او نبی دعا کر کے امت دی مشکل کوں ٹلیندے۔ حضور فرمائے، جیویں اللہ ہر نبی کوں او دعا ݙتی ہے، اللہ میکوں وی او دعا ݙتی ہے۔ فرق اے ہے، سارے نبی او دعا دنیا تے منگ ڳئے، میں محمد قیامت واسطے لکائی وداں۔ جیلے قیامت آلی وار امت کوں حاجت تھیسی تے ضرورت پیش آسی، میں محمد اوں ویلے او دعا منگساں۔ ایندے بارے وی محدثین لکھے، ایں دعا کولوں مراد گناہگار امت واسطے اٹھݨ والی شفاعت ہے۔ بعض حضرات ہن، چونکہ سوشل میڈیا دا طوفان بدتمیزی اپݨے جوبن تے ہے، جیندے کولوں چار کتاباں گھنݨ دے پیسے آئن تے او قوم دا مبلغ بݨ ٻیٹھے سوشل میڈیا تے۔ ترا ترا دے بندے اٹھی کے آکھے تے تساں سنی شفاعت دا ذکر کریندے وے، شفاعت تے پورے خطاب کریندے وے۔ قرآن آہدے بھئی شفاعت کوئی نہیں کر سڳدا، تساں شفاعت کݙوں کڈھی ودے وے؟ اڄ قرآن آہدے شفاعت کوئی نہیں کریندا۔ میں جو قرآن دی آیت تاں پڑھو جیڑھی آیت وچ ہے کہ شفاعت کوئی نہیں کر سڳدا۔ آیت الکرسی وچ نہیں کھڑا، اللہ فرمائے، من ذا الذی یشفع عندہ، کہیں دی جرأت ہے اللہ دے سامݨے شفاعت کرے۔ بھئی، اے قرآن دا حصہ ہی برحق ہے۔ ترجمہ جیڑھا کیتا ڳئے جیڑھے حصے دا، او وی ایویں ہے۔ لیکن this sentence is incomplete. جیڑھا جملہ پڑھیا ڳئے، اے ادھورا ہے۔ یعنی کیویں؟ میں کہ جتھ اللہ اے فرمائے، من ذا الذی یشفع عندہ، اے جیڑھا اڳوں لفظ بچے کھڑن، اے تہاݙا پیو پڑھسی۔ یعنی او کیویں؟ میں کہ جتھاں اللہ اے آکھے کہ من ذا الذی یشفع عندہ، کون ہے اللہ دے سامݨے شفاعت کرے؟ اڳوں اللہ فرمائے، الا باذنہ، الا باذنہ۔ یا ٹاکا ترجمہ میں ایں چا کراں، گویا رب آکھݨا چاہندے، کائنات عالم دے لوگو، نبی تاں نبی رہ ڳئے، رسول تاں رسول رہ ڳئے، پیغمبر تاں پیغمبر رہ ڳئے۔ میں رب طاقت چا ݙیواں تاں اے 10 10 سال دے نکے نکے قرآن دے حافظ وی شفاعت کریندے کھڑے ہوسن۔ اتھائیں سنن ابی داؤد دی حدیث پاک سݨو۔ حدیث دے راوی مولائے کائنات حضرت مولا علی المرتضیٰ شیر خدا۔ مولا علی فرمائے، میں کنیں نال حضور کولوں سݨیے۔ حضور فرمائے، اللہ حافظ قرآن دے کوٹے اچ 10 بندے رکھین۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کتی؟ ایہے حدیثاں تاں پکئی ونڄو ثواب دی نیت نال۔ حضور فرمائے، اللہ حافظ قرآن دے کوٹے اچ 10 بندے، جیڑھے ٻالیں کوں حافظ بݨائی ٻیٹھے وے، تہاکوں مبارک ہووے۔ اللہ دا ناں منیا کرو، مولوی دی ڳالھ فرض کفایہ سمجھ کے نہ سݨی کرو۔ اٹھی کے تے بس ایویں نہ کیتی ڳیا، ہک کن کولوں سݨ کے ضائع کیتی ڳیا۔ تہاݙے کن اچ پھوک کئی پکے بندے ماری ہے جو بس ہݨ مولوی ایویں سختی کرن، انہیں ڳالھیں سݨ چھوڑیاں، عمل نہ کیتا۔ اللہ دے بندے، انہیں ڳالھیں تے عمل کیتا کرو، قبر حشر اچ فائدہ تھیسی۔ میݙے نبی فرمائے، اللہ حافظ قرآن دے کوٹے اچ 10 بندے رکھین، ݙیہاڑے قیامت دے اللہ حافظ قرآن کوں آکھسی، 10 رشتہ دار ایجھے ڳول جنہاں تے جہنم واجب تھی چکی ہئی، ہتھ نپیندا آ تے شفاعت کر کے جنت داخل کریندا آ۔ توجہ ہے؟ اچھا، حافظ اوکوں آہدن جئیں قرآن پکائے، جئیں قرآن یاد کیتے، دل اچ قرآن رکھے۔ ہک نبی ہے جیندے اتے قرآن نازل تھئے، ہک حافظ ہے جئیں قرآن پکائے۔ ڄٹاکے لفظ اچ آپ سوچو، جئیں قرآن پکائے، او حافظ تاں شفاعت کر سڳدے، جیندے اتے قرآن لتھے، او محمد شفاعت نہیں کر سڳدا؟ اچھا، تھوڑا جیہا اڳتے ٹرو، واری آندی ہے شہید دی، جیڑھا اللہ رسول دے رستے تے جند قربان کر ڳئے، سر نذرانہ ݙے ڳئے۔ ترمذی اچ حدیث ہے، میݙے نبی کیا فرمائے؟ حضور فرمائے، الشہید یشفع فی سبعین، اللہ شہید دے کوٹے اچ 70 بندہ رکھے۔ کتی؟ اللہ ݙیہاڑے قیامت تے شہید کوں آکھسی، 70 بندے دا ہتھ نپ کے جنت پڄا۔ تھوڑا جیہا اڳتے ٹرو، واری آسی حاجی دی۔ کیندی؟ حاجی کولوں مراد حج کر کے حج دی لاج ہی رکھی ہے۔ اینجھا حاجی نہ جیڑھا ڳیا ہا تے کجھ ہا تے ولے ودھیا ہے۔ تہاݙی ڳالھ ہے، تساں تاں غوث پاک ہیوے سارے، پریشان نہ تھیو، میں تہاݙا گستاخ تھوڑی ہاں۔ اینجھا نہ جیڑھا حج کر کے ولا اتھے جدے رکھی ہے۔ حج کر کے شریعت دیاں حداں اچ رہ ڳئے، حج دی لڄ ہی رکھی ہے۔ حضور فرمائے، اللہ باعمل حاجی دے کوٹے وچ 400 بندہ رکھے۔ کتی؟ 400 بندہ۔ اللہ ݙیہاڑے قیامت تے ایجھے باعمل حاجی کوں آکھسی، 400 بندے دا ہتھ نپ کے جنت پڄا۔ حافظ کتی کوں چھڑویسی؟ 10۔ ٻولو چا۔ 10۔ شہید۔ 70۔ حاجی۔ 400۔ حالی ہک ٹولا ٻیا بچیا کھڑے۔ توجہ ہے؟ ݙساں چا؟ سبحان اللہ۔ ہاں، اے او ٹولا جیندے بارے تساں آہدے وے، اے بخشے ڳئے تاں اساں ہی بخشے ویسوں۔ جیڑھے کھل پئے وے، میکوں سمجھ لڳ ڳئی ہے۔ جیڑھے حاجی ثناء اللہ بݨے ٻیٹھے وے، تساں کہیں آہدے۔ چاول ماری جتی قرآن پن میݙے سر تے رکھو، میں وت ہی آکھساں تساں آہدے وے۔ مولی شولی۔ آہدن نا سئیں۔ اڳے مولی آہدے ہن، ہݨ شولی نال آہدن۔ تھوڑا جیہاں تاں ماحول کوں ٻئے پاسے کروٹ گھن کے آ۔ مرݨا سارے ہے، یار دوست، تیݙے میݙے رشتے دار کتی اکھیں دے سامݨے فوت تھی ڳئے، قبراں دے مکین تھی ڳئے۔ او ٹر ڳئے، توں میں ہمیشہ رہوݨے ہیں۔ اڄ ٹائم ہی وی جیندے دل وچ قبر حشر دا خوف ہے، میں تیکوں وظیفہ ݙے کے ویندا پیاں، اللہ دا ناں منی عمل کریں۔ اڄ ٹائم ہی وی کہیں عالم دین نال رشتہ استوار کر گھن، ناتا جوڑ گھن، کہیں عالم ربانی نال یاری لا گھن، کہیں عالم دین دی خدمت کر گھن۔ جیڑھے مدرسے وچ ٻچے عالم، حافظ، قاری بݨدے پئے ہوون، انہاں نال ہر قسمی تعاون کر گھن۔ اے قیامت آلی وار جیلے پردے کھلسن تے پتہ لڳسی، ٹکے ٹکے تے بنجے دے طعنے سݨݨ والا، 24 گھنٹے وچوں 15 گھنٹے قال اللہ تے قال رسول اللہ پڑھاوݨ والا عالم ربانی جیلے رب دی بارگاہ وچ حاضر تھیسی۔ قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری وچ لکھے، یا رسول اللہ، عالم جو آسی کتنی کوں؟ 10 کوں چھڑویسی؟ فرمایا کائنا۔ آقا 70 کوں چھڑویسی؟ فرمایا کائنا۔ آقا 400 کوں چھڑویسی؟ فرمایا کائنا۔ سوہݨے فرمائے، کعدد نجوم السماء، عالم ربانی جیلے رب دی بارگاہ وچ حاضر تھیسی، اللہ فرمیسی، دنیا تے چندر دے نال جتنا تارے چمکدے ہن، تارے دی تعداد دے برابر بندے دا ہتھ نپیندا تے جنت وچ داخل کریندا۔ توجہ ہے؟ تھوڑا جیہا اڳتے ٹرو۔ حضور دا ہک ٻیا امتی ہے، وݙی شان والا۔ حضور فرمائے، مدینے اچ ݙو قبیلے ہن، ہک ہے قبیلہ مضر تے ہک ہے قبیلہ ربیعہ۔ انہاں دیاں ٻکریاں اتنا ہن جو کوئی بندہ ݙیکھݨ والا اگر ݙیکھے ہا، اکھ دی حد مک ویندی ہئی تے اجڑ ختم نہ تھیندا ہا۔ ٻیٹھے ہی وے؟ ݙیکھݨ والا ݙیکھے ہا، اکھ دی طاقت مک ویندی ہئی تے ٻکریاں ختم۔ حضور فرمائے، مضر تے ربیعہ دیاں ٻکریاں دے جسم تے جتنا وال ہن، انہاں والاں دی تعداد دے برابر اللہ میݙے ہک امتی دی شفاعت نال اتنے بنجے کوں جنت داخل کریسی۔ اے تہاݙے علاقے جنہاں ٻکریاں ہن، ہک ٻکری دے جسم تے 1000، 1100 وال ہوسن نا کم سے کم، ہے نا؟ تھوڑے ہوسن؟ 1000، 1100 ہوسن؟ زیادہ ہیں۔ 1400، 1500؟ زیادہ ہیں۔ 3، 4 ہزار۔ اچھا شاہ صاحب، ہݨ میں آہدا ونڄاں یا آکھسن مولوی صاحب، قرآن دا ناں من۔ ہک ٻکری دے جسم تے ایݙے وال ہن، کوئی ڳݨ نہیں سڳدا۔ اچھا آپ اندازہ کرو یار، ہک ٻکری دے جسم تے ایݙے وال ہن، کوئی ڳݨ نہیں سڳدا۔ ایݙا وݙا ٻکریں دا اجڑ جو بندہ ݙیکھے، اکھ دی حد مک ونڄے تے ٻکریاں نہ مکن، انہاں دے وال چوکھے تھیسن۔ تے حضور فرمایا، انہاں دے جسم تے جتنا وال ہن، انہاں والاں دی تعداد دے برابر اللہ میݙے غلاماں کوں جنت داخل کریسی۔ ہݨ سوچیندے ٻیٹھے وے، بندہ کون ہے؟ صحابہ ہی نے تشویش دا اظہار کیتا، یا رسول اللہ، ایݙی شفاعت تے بندہ کون ہے؟ صحابی ہے؟ فرمایا، کائنا۔ سوہݨا مکے دا ہے؟ فرمایا، کائنا۔ آقا مدینے دا ہے؟ فرمایا، کائنا۔ تے سوہݨا کون ہے؟ فرمایا، او بندہ ہے، دنیا ساکوں یاد کریندی ہے، اساں اوکوں یاد کریندے ہیں۔ دنیا ساکوں تحفے بھیجیندی ہے، اساں اوکوں تحفے بھیجیندے ہیں۔ دنیا ساکوں سلام بھیجیندی ہے، اساں اوکوں سلام بھیجیندے ہیں۔ آقا کون ہے؟ فرمایا، رہندا یمن اچ ہے، دنیا اوکوں اویس قرنی آہدی ہے۔ اچھا لڳے ہاتھ اتھائیں ہک چس والا جملہ الاواں۔ اویس ٻکریاں چریندے، اٹھ چریندے، لوکیں دے جانور چریندے، لوک آجڑی آہدن، چرواہا آہدن، چھیڑو آہدن۔ یار، جیڑھے نبی دا ہک چھیڑو امتی اویس دی شان والا ہے، جو نبی دی ساری امت کوں بخشوا ونڄے، جیڑھے صدیق کوں محمد روضے اچ نال سمائی پئے، اوندی شان کتنی بلند و بالا ہوسی۔ تھوڑا جیہاں اڳتے ٹرو۔ انبیاء دی سرزمین ملک شام تے قیامت دا میدان لڳسی۔ امام جلال الدین السیوطی تفسیر در منثور، آیت "وعہدنا الی ابراہیم و اسماعیل"، ایندے تحت لکھے، قیامت آلی وار کعبے کوں چاوݨ کیتے اللہ دے فرشتے آسن۔ کئیں کوں چاوݨ؟ کعبے شریف کوں چاوݨ اللہ دے۔ جیلے کعبے کوں چاوݨ فرشتے آسن، کعبہ عرض کریسی، اللہ، ساری زندگی دنیا آندی رہ ڳئی ہے، جھکدی رہ ڳئی ہے، طواف کریندی رہ ڳئی ہے۔ اللہ، اڄ میکوں اجازت عطا فرما، میں مدینے تیݙے یار دے روضے تے ونڄاں۔ کون پیا آہدے؟ کعبہ پیا آہدے۔ اچھا، رب خود کیویں پروٹوکول پیا ݙیندے اپݨے حبیب کوں؟ اللہ فرمیسی، فرشتو، جے کعبہ میݙے نبی دے روضے تے ویندے تاں پہلے کعبے دا ہار سنگھار کرو۔ کیویں؟ ایویں ہار سنگھار کرو جیویں دلہن دا کریندے۔ حضرت جابر بن عبداللہ راوی ہن، آہدن سوہݨے فرمائے، اذا کان یوم القیامۃ زفت الکعبۃ البیت الحرام الی قبری۔ حضور فرمائے، صحابہ، ݙیہاڑے قیامت تے کعبہ دلہن دی کار ہار سنگھار کر کے میں محمد دے روضے تے آسی۔ اتھائیں ہک مسئلہ سمجھو، آسی کون؟ اے تاں میݙا خلیفہ آلیندا ٻیٹھا، تہاکوں سمجھ کائنی آئی۔ آسی کون؟ اے ٻولو چا، تساں ٻولیسو، بم ڈھہہ پوسی۔ جیویں ایویں ٻیٹھے، جیویں فلسطین وچ ٻیٹھے ہو تے اسرائیل دا کوئی گولا ڈھاوݨا ہووے۔ آسی کون؟ ٻولو، اللہ جیڑھا ٻولے اوکوں جلدی ݙکھا۔ آسی کون؟ آسی کتھاں؟ حضور دے۔ آسی کعبہ، آسی حضور دے۔ ہک مسئلہ سمجھو، چنڳے بھلے بندے معاشرے اچ ایسے ہن، ساکوں آہدن بھئی تساں جیلے مدینے ویندے وے، تساں نیت کریندے وے حضور دے روضے شریف دی۔ توجہ ہے؟ میں کہ بالکل حضور دے روضے دی نیت کریندے ہیں۔ ہاں جی، تساں حضور دے روضے دی نیت نہ کیتی کرو، حضور دی مسجد دی نیت کیتی کرو۔ توجہ ہے؟ تساں نے حضور دے روضے دی نیت کیتی ہے، اے نہ کیتی کرو، حضور دی مسجد دی کیتی کرو۔ میں کہ وجہ؟ اڄ چونکہ غیر اللہ دی نیت تعظیمی ایں انداز نال کر کے ونڄݨ والا شرک پیا کریندے تے اے کم سر انجام ݙیوݨ والا مشرک ہے۔ میں حدیث پڑھ کے تیکوں عقیدہ عرض کراں۔ میں کہ مولوی صاحبا، تیݙے بقول اگر میں مدینے حضور دے روضے دی نیت نال ونڄاں، میں تاں تھینداں مشرک۔ اے قیامت آلی وار کعبہ جو مدینے آندا پئے، حضور دی مسجد دی نیت نال آندا پئے یا حضور دے روضے دی نیت نال آندا پئے؟ سمجھ آئی ہے؟ ہتھ چا کے سبحان اللہ فرماؤ۔ حضور اے نہیں فرمایا، زفت الکعبۃ الی مسجدی، آکھے نہیں، الی قبری۔ کعبہ آسی ساݙی مزار تے۔ اچھا، کرݨ کیا آسی؟ اے وی نبی سئیں ݙسائے۔ سوہݨا کرݨ کیا آسی؟ او کم کرݨ آسی جیڑھے کم کولوں چنڳے بھلے مولوی ساری زندگی رکیندے رہ ڳئے۔ اے ہݨ میں پڑھدا خود بخود تساں پڑھسو۔ سوہݨا کعبہ کرݨ کیا آسی؟ فرمایا، وتقول، کعبہ میݙے روضے تے آ کے آکھسی، الصلاۃ والسلام علیک یا رسول۔ کعبہ درود و سلام پڑھݨا۔ میں کہ کعبہ تیکوں کیا لوڑ تھئی ہے درود پڑھݨ دی، سلام پڑھݨ دی؟ اتھاں تاں اللہ آپ نبی تے درود پڑھدے، نبی درود پڑھدے رہ ڳئن، فرشتے درود پڑھدن، امتاں درود پڑھدیاں رہ ڳئیاں۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دا اعلان وی کھڑے تھیا۔ آدم علیہ السلام توں لا کے عیسیٰ علیہ السلام تک پیغمبر سارے کملی والے تے درود پڑھدے رہ ڳئے۔ کہیں بھا نمرود دے وچ رہ کے درود پڑھیا ہا، کہیں طوفان دے وچ کملی والے تے درود پڑھیا ہا، کہیں چھری دے تلے کملی والے تے درود پڑھیا ہا، کہیں ݙاڈھی بیماری وچ کملی والے تے درود پڑھیا ہا، کہیں کوہ طور تے ونڄ کے درود و سلام پڑھیا ہا، کہیں دریائے نیل تے عصا مارݨ کولوں پہلے درود و سلام پڑھیا ہا۔ کعبہ، نبی وی درود پڑھدن، مخلوق وی درود پڑھدی ہے، پتھر وی درود پڑھدن، درخت وی درود پڑھدن۔ اے کعبہ، تیکوں کیا لوڑ تھئی ہے؟ توں کملی والے دی چوکھٹ تے آ کے درود و سلام پیا پڑھدیں۔ گویا کعبہ زبان حال نال آہدے، دنیا تے پلݨ والے چنڳے بھلے ناسور ایسے ہن جنہیں دے سامݨے کلھی مکے دی ڳالھ آوے خوش تھیسن، کلھی کعبے دی ڳالھ آوے تاں خوش تھیسن، کلھی صفا، مروہ، عرفات، مزدلفہ، رکن یمانی، زمزم، میزاب رحمت، ملتزم، مقام ابراہیم دی ڳالھ آوے تاں خوش تھیسن، پر جوں ہی مدینے دی ڳالھ آسی، شکلاں تبدیل تھی ویسن۔ جوں ہی گنبد خضرا دی ڳالھ آسی، شکلاں اچ بگاڑ پیدا تھی ویسی۔ جوں ہی روضہ اطہر دی ڳالھ آسی، متھے تے وٹ پئے ویسن۔ گویا کعبہ آہدا پئے، میں ایجھے بے ایماناں دا منہ بند کرݨ دی خاطر سید الاولین والآخرین دی چوکھٹ تے آندا پیاں، کملی والے دے روضے تے آندا پیاں، اوں جا تے آندا پیاں جتھاں 70,000 ملائکہ سویرے آندن، 70,000 ملائکہ شامی آندن۔ اوں کملی والے دے روضے تے آندا پیاں جیندے امتی بݨݨ دیاں خواہشاں پیغمبر کریندے ہن۔ فرمایا، میں کعبہ کملی والے دی چوکھٹ تے آ کے بریلویاں دے غیرت مند امام، استہ عشق رسالت، امام احمد رضا فاضل بریلوی دے لہجے کائنات کوں ݙس کے آہدا کھڑاں، حاجیو، آؤ، شہنشاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے، کعبے کا بھی کعبہ دیکھو۔ کعبہ نبی دی چوکھٹ تے آ کے ݙسیندا کھڑے، لوگو، ثابت ہوا کہ جملہ فرائض فروع ہے، اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔ ان کے طفیل رب نے حج بھی کرا دیے ہیں، اصل مراد حاضری اس پاک در کی ہے۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ جو ہے، کوئی سمجھ لڳی ہے ذرا ذوق نال ہتھ چا، سبحان اللہ۔ اچھا، ملک شام کھڑے ہوسوں آپاں سارے۔ ہݨ اے لوکیں کولوں سݨی ودے وے تساں علماء کولوں قیامت دی کیفیت، سوا نیزے تے سورج برحق، وال کولوں باریک، پل صراط برحق، کہیں کوں ڳٹے تئیں، کہیں کوں گھٹنے تئیں، کہیں کوں ناف تئیں پسینہ۔ لوک حالوں بے حال ہوسن، پیاس کولوں شرابور، گرمی کولوں اوکھے۔ سوچیندے کھڑے ہوسن کوئی حیلہ وسیلہ تھیوے، اللہ حساب شروع کرے ہا۔ امام قرطبی التذکرہ فی احوال الموتی و امور المغفرہ دے وچ لکھے، فیلہمون الناس، کجھ بندیں تے الہامی کیفیت طاری تھیسی، اللہ انہاں لوکاں کولوں پچھسی، محشر دے میدان دے لوگو، جݙاں دنیا تے مشکل ویلا آندا ہا تاں کیا کریندے ہاوے؟ خدا کوں پتہ کائنا کیا کریندے ہن۔ توجہ ہے؟ اللہ فرمیسی، دنیا تے جݙاں مشکل ویلا آندا ہا، کیا کریندے ہاوے؟ عقیدے والے بندے آکھسن، اللہ جݙاں دنیا تے مشکل ویلا آندا ہا تاں کوئی مشکل کشا ڳولیندے ہاسے۔ اللہ فرمیسی، اڄ کوئی مشکل کشا نہیں وے ڳولیندے؟ سمجھ نہیں آیا۔ حقیقی مشکل کشا تھی کے مشکل حل نہیں کریندا پیا، مشکل کشاواں دو۔ قرآن آہدے، اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسی ان یبعثک ربک مقاما محمودا۔ ہݨ تاں تہاݙی لائن تے ول آیا۔ ہتھ چا کے، ہتھ چا کے سارے سبحان اللہ۔ ہک واری ولا قرآن ثواب دی نیت نال۔ ساؤنڈ والا دوست، ایکوں ہکی جا تے چھوڑ ݙے، گھٹ رکھیں ودھ رکھیں، ہکی جا تے چھوڑ کے ہتھ چا ڳئے۔ اللہ دا قرآن آہدے، أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا۔ قرآن کیا آہدے؟ قرآن آہدے محبوب آپاں تیکوں مقام محمود عطا کیتے۔ کملی والیا، تیکوں اساں مقام محمود عطا کیتے۔ ہݨ ہے کیا مقام محمود؟ جیلے رب پیا آہدے کائنات عالم دے لوگو، جݙاں دنیا تے مشکل ویلا آوے ہا تاں کیا کریندے ہاوے؟ لوگاں آکھے کوئی مشکل کشا ڳولیندے ہاسے۔ اللہ پیا فرمیندے، اڄ کیا کوئی مشکل کشا نہیں وے ڳولیندے؟ اے یارو حدیث بخاری اچ اے، اے مسلم اچ اے، اے مشکات اچ اے۔ کملی والا 1450 سال پہلے ݙسا ڳئے۔ میݙے کریم فرمایا، فيأتون الناس كلهم إلى آدم ويقولون أنت أبو البشر أنت صفي الله۔ سارے لوگ کٹھے تھی کے آدم پاک دے قدماں وچ آسن، آ کے آکھسن، سوہݨا، سارے دا ابا توں ایں، ابو البشر توں ایں، انسانیت دی ابتدا تے آغاز تیݙے کولوں تھئے۔ اڄ ݙاڈھے اوکھے ہیں، رب دی بارگاہ وچ عرض کرو ہا، اللہ حساب شروع کرے ہا۔ آواز آئی اے، کہیں ٻئے کولوں ونڄو۔ نوح علیہ السلام کولوں چل کے آئے، سوہݨا توں پہلا رسول ہیویں، اللہ دا نبی ہیویں، اڄ ݙاڈھے اوکھے ہیں، کریم رب کوں آکھ حساب شروع کرے۔ آواز آئی اے کہیں ٻئے کولوں، ابراہیم پاک کولوں آئے۔ آواز آئی اے کہیں ٻئے کولوں، حضرت موسیٰ پاک کولوں آئے۔ آواز آئی اے کہیں ٻئے کولوں، حضرت عیسیٰ پاک کولوں آئے۔ آ کے آکھیا، پاک عیسیٰ، تساں کلمۃ اللہ ہو، روح اللہ ہو۔ اللہ بغیر پیو دے قدرت کاملہ دے نال تہاکوں پیدا کیتا۔ اڄ ݙاڈھے اوکھے ہیں، پیاس کولوں حالوں بے حال ہیں، گرمی کولوں حالوں بے حال ہیں۔ اڄ کوئی کہیں دا کائنی، اولاد والدین کولوں جدا ہے، والدین اولاد کولوں جدا ہے، بیوی خاوند کولوں وانڈھی ہے، خاوند بیوی کولوں وانڈھا ہے۔ یار یار دے نیڑے نہیں آندے، کوئی رشتہ دار رشتہ دار دے نیڑے نہیں آندا۔ اڄ رب دی بارگاہ وچ عرض کرو ہا، اللہ حساب شروع کرے ہا۔ حضرت عیسیٰ علیہ السلام آکھسن، او لوگو، جیڑھے کم دا تساں میکوں آکھݨ کیتے آئے کھڑے ہو، اے میرا منصب کائے نہیں، میری ڈیوٹی کائے نہیں، میکوں اجازت کائے نہیں۔ ہاں، ہاں، ہک چوکھٹ ایہا جئی ݙسینداں، ہک دربار ݙسینداں، ہک آستانہ ݙسینداں۔ او ہستی دے قدمیں وچ ونڄو تے اللہ کرم نوازی کریسی۔ سارے لوگ آکھسن، او ہستی کون ہے؟ نبیاں تے رسولاں تے پیغمبراں دی موجودگی دے اندر ݙیہاڑے قیامت دے حضرت عیسیٰ تیرے تے میرے نبی دو انگلی کھڑی کر کے اعلان کر کے آکھسن، اذهبوا إلى محمد۔ ہتھ چا کے، ہتھ چا کے، سبحان اللہ۔ آواز آسی، اذهبوا إلى محمد۔ میݙا اعلیٰ حضرت امام احمد رضا ایں مسئلے کوں حل کریندے۔ آہدن سارے دی چوکھٹ تے ڳئے ہن، کتھئیں کم نہ بݨیا ہا، راز کیا ہے؟ میݙا امام اتھئیں آہدے، کلیمو نجی سبحان اللہ۔ مسیح و صفی سبھی سے کہی، کہیں نہ بنی۔ سبحان اللہ، واہ سائیں۔ پچھو علامہ کاشف رسول صاحب کولوں، بخاری دی حدیث دا ترجمہ ہے یا کائنی۔ کلیم و نجی مسیح و صفی سبھی سے کہی، کہیں نہ بنی۔ کہاں تمہارے لیے، آقا زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چناں تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے۔ ذرا ہتھ چا کے، ہم آئے یہاں۔ جیڑھا خالص نبی دے ناں تے آئے، بھاویں جتھ ٻیٹھے ہتھ چا کے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں۔ اللہ میݙے امام دی مزار تے رحمتاں کرے۔ یار، لفظیں دی چوݨ، انتخاب تاں ݙیکھو، کیویں میݙا امام نبی دا تصور کر کے شاناں بیان کریندے۔ میݙا امام آہدے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چناں تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زباں تمہارے لیے، بدن میں ہے جاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، فرشتے خدم، رسول حشم، تمام امم غلام کرم، وجود و عدم، حدوث و قدم، جہاں میں عیاں تمہارے لیے، امامت کل، اطاعت کل، اصالت کل، سیادت کل، حکومت کل، وکالت کل، خدا کے یہاں تمہارے لیے، تمہاری چمک، تمہاری مہک، تمہاری جھلک، زمین و فلک، سماک و سمک میں سکہ نشاں تمہارے لیے۔ اشارے سے چاند چیر دیا، چھپے ہوئے خور کو گھیر دیا، گئے ہوئے دن کو عصر کیا، یہ تاب و تواں تمہارے لیے۔ وہ کنز نہاں، یہ نور فشاں، وہ کن سے عیاں، یہ بزم فغاں، یہ ہر تن و جاں، یہ باغ جناں، یہ سارا سماں تمہارے لیے۔ ظہور نہاں، قیام جہاں، رکوع مہاں، سجود شاہاں، نیازیں یہاں، نمازیں وہاں، یہ کس لیے؟ ہاں تمہارے لیے۔ صبا وہ چلے کہ باغ پھلے، وہ پھول کھلے کہ دن ڈھلے، لوا کے تلے ثنا میں کھلے، رضا کی زباں تمہارے لیے۔ یہی سماں تھا کہ پیک رحمت خبر یہ لایا کہ چلیے حضرت تمہاری خاطر، کشادہ ہیں جو کلیم پر بند راستے تھے، تھکے تھے روح الامیں کے بازو، چھٹا وہ دامن کہاں وہ پہلو، رکاب چھوٹی امید ٹوٹی، نگاہ حسرت کے ولولے تھے، سراغ این و متیٰ کہاں تھا، نشان کیف و الیٰ کہاں تھا، نہ کوئی ساتھی نہ کوئی راہی، نہ سنگ منزل نہ مرحلے تھے، ادھر سے پیہم تقاضے آنا، ادھر تھا مشکل قدم بڑھانا۔ تبارک اللہ شان تیری، تجھی کو زیبا ہے بے نیازی، کہیں تو وہ جوش لن ترانی، کہیں تقاضے وصال کے تھے۔ بڑھ اے محمد، کریں ہو احمد، قریب آ اے سرور ممجد۔ وسار جاؤں وہ کیا ندا تھی، وہ کیا سماں تھا، وہ کیا مزے تھے۔ گمان امکاں کے چھوٹے نکتوں، تم اول آخر کے پھیر میں ہو۔ محیط کی چال سے تو پوچھو، کدھر سے آئے، کدھر گئے تھے، کدھر سے آئے، کدھر گئے تھے۔ وہی ہے اول، وہی ہے آخر، وہی ہے باطن، وہی ہے ظاہر۔ اسی کے جلوے، اسی سے ملنے، اسی سے اس کی طرف گئے تھے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ غوثیہ، شان اعلیٰ حضرت، شان اعلیٰ حضرت۔ شاہ صاحب آہدن، ایندا ہک شعر سر وچ سݨا چا۔ تساں سارے جتھاں ٻیٹھے وے ہتھ چا کے سبحان اللہ۔ اچھا، میݙا دل آہدے چلو سٹیج توں آخر تک ہک دفعہ رنگ بݨ ڳئے تاں پڑھوں چا، ہم آئے یہاں۔ کہیں دنیا دار دا قصیدہ ہووے، حق بݨدے شرم کرو، جیندی ناں تے کھٹی ساری کائنات کھاندی پئی ہے، اگر اوندی شان ہووے تاں ہتھ چا کے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں۔ ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے۔ اشارے سے چاند چیر دیا، چھپے ہوئے خور کو پھیر دیا، گئے ہوئے دن کو حشر کیا، یہ تاب و تواں۔ گئے ہوئے دن کو حشر کیا، یہ تاب و تواں تمہارے لیے۔ صبا وہ چلے کہ باغ پھلے، وہ پھول کھلے کہ دن ہوں ڈھلے، لوا کے تلے شنامے کھلے رضا کی زبان۔ فیضان اعلیٰ حضرت۔ فیضان اعلیٰ حضرت۔ کوئی سمجھ آ پئی ہے؟ ایݙا ذوق ہے، ہتھ چا کے سبحان اللہ۔ ہݨ تہاݙا تقریر سݨݨ تے موڈ بݨدا ویندا ہے۔ تہاݙا موڈ بݨسی تاں میں تقریر شروع کریساں، اللہ دے بندے۔ اللہ اکبر۔ حضرت عیسیٰ کیا آکھیے؟ اذهبوا إلى محمد۔ اچھا، ہک ٻئے جملے تے توجہ کرو۔ اے نبی آہدے ہن، اذهبوا إلى غيري، کہیں ٻئے کولوں ونڄو، کہیں ٻئے کولوں ونڄو۔ اے نہیں آہدے، اذهبوا إلى ربي، رب کولوں ونڄو۔ جو ہے۔ اے نہیں آکھیا، اذهبوا إلى الله۔ آہدن کہیں ٻئے کولوں ونڄو، کہیں ٻئے کولوں۔ اے ٻیا ہے کون؟ کیا بات ہے۔ کیا بات ہے۔ حشر تک یا مصطفیٰ ہن بادشاہیاں تیریاں، تر ڳئے جو کر ڳئے آقا گدائیاں تیریاں، تر ڳئے جو کر ڳئے آقا گدائیاں تیریاں۔ عیسیٰ علیہ السلام آکھے، اگر چاہندے ہو فضل ہووے، اذهبوا إلى محمد، ونڄو کملی والے کولوں۔ ہاں ہاں، توں تاں میݙا نبی 1450 سال پہلے آکھ ڳیا ہا۔ آقا کائنات آکھیا، او لوکو جی آقا حکم ہووے۔ فرمایا، أنا أول من تنشق عنه القبر، ثم أبو بكر، ثم عمر۔ أنا أول من يدق باب الجنة ولا فخر۔ أنا صاحب لواء الحمد يوم القيامة ولا فخر۔ أنا حامل لواء الحمد يوم القيامة ولا فخر۔ ما من نبي يومئذ إلا تحت لوائي، وأنا أول شافع وأول مشفع ولا فخر۔ أنا أكرم الأولين والآخرين ولا فخر۔ أنا أول من يحرك حلق الجنة فيفتح الله لي فيدخلنيها ومعي فقراء المؤمنين، وأنا سيد الأولين والآخرين ولا فخر۔ میݙے نبی ݙسائے لوگو، قیامت آلے ݙیہاڑے سب توں پہلے قبر اچ میں محمد مصطفیٰ ٻاہروں آساں، جنت دی کنڈی سب توں پہلے میں کھڑکیساں، جنت دا دروازہ سب توں پہلے میݙی خاطر کھولیا ویسی، سب توں پہلے شفاعت میں کریساں۔ نبی سارے، پیغمبر سارے، حضور فرمائے، میݙے جھنڈے دے دے تلے ہوسن۔ آدم میݙے جھنڈے دے تلے، ابراہیم میݙے جھنڈے دے تلے، جناب اسماعیل میݙے جھنڈے دے تلے، جناب موسیٰ میݙے جھنڈے دے تلے، جناب عیسیٰ میݙے جھنڈے دے تلے۔ اڳوں حضور فرمائے، میکوں ایندے اتے فخر کائنی۔ وجہ کیا ہے؟ نبی جو آکھے، 1.25 لکھ نبی میݙے جھنڈے دے تلے، میکوں ایندے اتے فخر کائنی۔ علامہ ملا علی قاری مرقات شرح مشکوٰۃ وچ لکھے، آہدن لوگو، لا فخر، میکوں فخر کائنی۔ نبی اس کیتے آکھے، مطلب کوئی بھولا ترجمہ اخذ کر کے آکھے، کیونکہ 1.25 لکھ نبی حضور دے جھنڈے دے تلے جو آئے کھڑے، اللہ یار کوں فخر عطا کیتے۔ آہدن خبردار، خیال وچ ایہ ترجمہ نہ سوچاہے۔ آہدن میݙے نبی کیتے فخر دی ڳالھ کائنی، 1.25 لکھ نبیاں تے رسولاں کیتے اڄ فخر دی ڳالھ ہے۔ انہاں کوں پناہ ملی ہے تاں محمد دے جھنڈے تلے ملی ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جماعت اہل سنت۔ عیسیٰ علیہ السلام جیلے آکھے نا، اذهبوا إلى محمد، ونڄو۔ اچھا، ہݨ سارے ٹرسن حضور دو، توجہ ہے؟ جیلے حضور دو ٹرسن، حضور میں ݙیکھ کے آکھساں، أنا لها، أنا لها، أنا لها، تہاݙے کیتے میں ہاں، تہاݙے کیتے میں ہاں، تہاݙے کیتے میں ہاں۔ حضور فرمائے، جیلے میݙے کولوں آسن، میں أنا أضع رأسي إلى ربي، میں اپݨے رب دے سامݨے سر سجدے وچ رکھیساں۔ ایں ڳالھ کوں ذرا اتھوں رکھ کے نبی دی وفات ݙیکھ، غور نال سوچ ہر بندہ، نبی، رسول، پیغمبر سارے کھڑے ہوون، رب اپݨی شایان شان اپݨے منبر تے جلوہ فرما ہووے، کلھا نبی دا سر سجدے اچ ہووے، ول میں آکھ سڳداں ساری کائنات دے سجدے ہک پاسے، قیامت آلا محمد دا ہکو سجدہ ہے۔ بے شک، بے شک۔ حضور فرمائے، میں سر سجدے اچ رکھیساں۔ اتھاں ہک چسدار جملہ سماعت فرماؤ۔ حضور جو قیامت آلی وار سر سجدے اچ رکھیسن، حضور وضو کتھوں کریسن؟ توجہ ہے؟ حضور جو سر سجدے اچ رکھیسن، حضور وضو کہیں موضوع توں موضوع، مقطوع توں مقطوع، متروک توں متروک، مدلس توں مدلس، ضعیف توں ضعیف روایت اچ کتھائیں کائنی۔ جبریل پاک، میکائیل پاک یا کوئی ٻیا فرشتہ پاݨی بھر آوے تے حضور وضو کرن۔ پاݨی تاں کوئی بھر نہ آسی، وضو کتھوں؟ ݙساں چا؟ یعنی سبحان اللہ، قیامت۔ سبحان اللہ۔ میݙا سودا قیمتی ہے، ذرا ہتھ چا کے سارے۔ اور چونکہ اساں سنی ہیں نا، ساکوں حضور دی شان تے زیر، زبر، مد، شد لڳ پووے، ساݙا سینہ چوڑا، زیرہ، پتہ، بکیاں ٹھر ویندن۔ کیا بات۔ تے ایں جملے تے آپ تے لکھا ہے، میکوں نہیں لڳدا کوئی بندہ چپ راہوے ایں جملے تے جو حضور دی شان ایں مسئلے کوں حل کیتے۔ شارح بخاری علامہ بدر الدین عینی حنفی رحمۃ اللہ علیہ، عمدۃ القاری، شرح بخاری، آہدن لوگو، حضور کوں نواں وضو کرݨ دی حاجت یا ضرورت کوئی نہ ہوسی۔ آہدن سرکار اپݨے وصال کولوں پہلے محبوبہ محبوب رب العالمین اماں عائشہ صدیقہ دے حجرہ طیبہ دے اندر جیڑھا آخری وضو کیتا ہا، او وضو قیامت اچ اوویں موجود ہوسی۔ حضور اوہی وضو نال سر سجدے اچ رکھیسن، سرکار اوہی وضو نال سر سجدے اچ رکھ کے ساری کائنات کوں ݙسا ݙتے، کائنات عالم دے لوگو، اے موت آلا پردہ جیڑھا محمد دا وضو نہیں تروڑ سڳیا، امت نال روحانی تعلق ہی نہیں تروڑ سڳدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ توجہ ہے؟ أنا أضع رأسي إلى، رب دے سامݨے سر سجدے اچ رکھیساں۔ تے حضور فرمایا، میݙے سر سجدے اچ رکھݨ دی دیر ہوسی، رب دے الاوݨ دی دیر ہوسی۔ اللہ فرمیسی، ارفع رأسك يا محمد، محبوب سر چا، سل، منگ، تعط، تیکوں عطا کیتا ویسی۔ واشفع تشفع، سفارش کر، جیندے سر تے ہتھ رکھیندا ویسیں، میں رب چھڑیندا ویساں۔ جیلے اے شان تے وت وظیفہ بݨا اعمال، تلیجݨ جئیں ݙینہہ ایہو حرف اعلان۔ تساں علماء کولوں سݨیا ہوسی بھئی حضور دا مبارک سایہ کائنا ہا۔ سݨی ودے وے؟ اے حضور دا سایہ کݙے ڳیا ہے؟ کئی آہدن میرے سایہ حضور دا غائب تھی ڳیا ہا، ایویں غائب تھیا، کݙے ڳیا سایہ؟ چس دار جملہ ایویں، ایں مسئلے کوں حل کیتے حضرت امیر خسرو اپݨے مکتوبات شریف وچ۔ سبحان اللہ۔ ݙساں چا؟ سبحان اللہ۔ علامہ سعیدی صاحب، حضرت امیر خسرو آہدن سایہ آپے ایویں غائب نہیں تھیا۔ آہدن حضور کوں امت دی قیامت دے ݙینہہ آلی گرمی پئی ہئی نظردی۔ حضور ہن مختار کل، سرکار اپݨا سایہ کٹھا کر کے اپݨے دامن وچ رکھے چا۔ قیامت آلی ݙیہاڑ جیلے امت کوں گرمی لڳسی، حضور اپݨا سایہ امت تے وچھا چھوڑیسن۔ کیا بات، کیا بات، واہ سائیں واہ، مفتی صاحب واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ اگر اتھائیں میں مسند امام اعظم آلی حدیث حناد، جیڑھا یا حنان یا منان آہدا پیا ہا، اوہی پڑھاں تاں میکوں تقریباً 40 توں 45 منٹ درکار ہن۔ اخیر اخیر تے ول آؤ، جیلے نبی شفاعت کرݨی ہے تے ہک ہک کوں جہنم وچوں کڈھݨا ہے۔ حضور فرمایا، جیلے او میں اپݨے آخری امتی کوں جہنم وچوں کڈھیساں تے داروغہ جہنم وی جہنم وچ جھاتی پیسی تے میکوں ݙیکھ کے آکھسی، ما ترکت احدا لغضب ربک بحکمۃ، ہیں سئیں ہک پیس ہی نہیں وے بچایا۔ کیا بات، کیا بات۔ اتھائیں میݙا امام احمد رضا بلا لیندے۔ سبحان اللہ۔ اعلیٰ حضرت فرمیندن، سنتے ہیں کہ محشر میں۔ کیا بات، سبحان اللہ، سبحان اللہ۔ قسم ہزاراں دا مجمع ہووے، ایویں تقریر کراں۔ تساں ذوق نال ذرا سبحان اللہ۔ میݙا امام آہدے، سنتے ہیں کہ محشر میں فقط ان کی رسائی ہے۔ سبحان اللہ، واہ۔ سنتے ہیں کہ محشر میں، سنتے ہیں کہ محشر میں فقط ان کی رسائی ہے، گر ان کی رسائی ہے تب بات تو بن آئی ہے۔ ولسوف یعطیک ربک فترضیٰ۔ محبوب تیکوں اتنا ݙیساں، اتنا ݙیساں، اتنا ݙیساں، تیکوں راضی کریساں۔ حضور فرمائے، جیلے امت ساری جنت پڄ ویسی، میں آکھساں، اللہ میں ہݨ راضی ہاں۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اے مدارس نال محبت کیتی کرو، تعاون کیتا کرو، مالی، محبتی، ذوق شوق نال۔ تہاݙے ٻچے پڑھدن، حافظ، عالم، اتھاؤں کوئی عالم بݨسی، مبلغ بݨسی، شیخ القرآن بݨسی، تہاکوں ثواب تھیندا رہسی۔ ہݨ ݙیکھو چاہے ٻچے دی دستار تھیسی، آخر اے ٻچے وی تاں اتھائیں پڑھدے رہ ڳئے۔ آئے ہن تاں ہک زیر زبر دل اچ کائنا ہئی، ہݨ قرآن دا نور دل اچ پاتی وے۔ اللہ ایں ادارے کوں قیامت تک آباد و شاد فرماوے۔ شاہ صاحب دی علمی کوششاں کوں برکتاں عطا فرمائے۔ اے حاجی صاحب میݙے کٹھے وی میݙا خلیفہ ہی ہے۔ تے میݙے خلیفے دی شاہ صاحب ہک جزوی فضیلت ہی ہے۔ علامہ سعیدی صاحب ڄاݨدن، اے وݙے وݙے علماء دے کٹھے رہ ڳئے۔ حضرت مولانا خورشید ملت دے کٹھے رہ ڳئے۔ حضرت خدا بخش اظہر صاحب دے کٹھے رہ ڳئے۔ حاجی صاحب یار رضوی صاحب دے کٹھے رہ ڳئے۔ علامہ پیر عبدالغفور جھنڈیر صاحب دے کٹھے رہ ڳئے۔ وݙی ڳالھ، جیندے جیندے کٹھے رہ ڳئے، سارے فوت تھی ڳئے۔ ہݨ میݙے کٹھے ودے، میکوں آہدے حالی تیݙے ٻالیں دے کٹھے گزریساں، میں کہ ہݨ تیکوں مرݨا پوسی۔ اللہ عمر وچ برکت ݙیوے۔ اے ݙو شعر پڑھدا پئے نعت دے، تساں ذرا محبت چا فرمیسو، دعا کریسو۔